waxaan leenahay warin xaasho war waxaad meelo badan ka samaysaan ogi waxaan leeyahay hadal waayo waa guudmar waxaan leenahay war maanta dad isku deegaana oo ilaahay wada dhaliyey in madax laysu geliyo walaalo ah in koonfur dhexo laga abuuro ma qurux badna war nimankii 7 sano ee xisbiga kulmiye maamulayay dabada ka riixayay ee ku macaashay cali gudoomiye waxaad eedaysay xilibanaad eedaysay waxaad sheegtay in lagu shaqeysanayo yaa ku shaqeysanaya qofkan aad leedahay 7 sano dalka maamulayay uu ku shaqeysanaya xilibanaada waa ayo balbulshada cadeey bulshadu waa la socota bulshadu way og tahay marka loo baahdana waan cadeynaya isagu waa siyaasi ku mamay waa siyaasi 2019 markii ceelka la qodayna khalkhal kan abuuray weeye waa ceel maanta uu soo bixilaa saraar ka yimaha shee sanaag bari iyo sool ayaa dabada ka wada in ay khalkhal geliyaan wixii Soomaaliland dhammaan bulshada Soomaaliland kala duwanay ay ku naaloonaysay ahayd in shidaal maanta Soomaaliland laga soo saaro nimanka gobolada kale ka yimid xilibanada ee dabada laga wadana soo xumaada awr awr waday nin iyo naag wadan ka baydhe ee dabada laga wada waxaan leeyahay war bahashani halka kuma waxba kuma jira xukuumadda Soomaaliland ayaa ku dhawaaqday in shidaal laga helay deegaanka xood oo hoos taga degmada Qoryaale ee xarunta gobolka Togdheer shidaalka ay xukuumadu ku dhawaaqday in deegaankaasi laga helay ayaa muddooyinka ugu dambeeyay hadalayn badan dhaliyay odayaasha deegaanka siyaasiyiinta iyo bulshada ka soo jeeda deegaanka shidaalka laga helay ayaa hadalayn badan muddooyinka ugu dambeeyay abuuray iyadoo muran ay dhalisay shidaalka goobtaasi laga helay gudoomiye ku xigeenka urur siyaasadeedka Rajo isla markaana xilibaan laga soo doortay deegaankaasi shidaalka laga helay ee xood isla markaana dadku ay goobtaasi ugu codayeen isla shidaalka laga helay ayaa ka hadlaya bal waxa hadalaynta badan dhaliyay iyo qaabka uu muranka u dhaliyay deegaankii shidaalka laga helay dhawaan ee xukuumadda Soomaaliland shaacisay ku soo dhaweeyeen Cali telefishinka Horyaal deegaanka xood oo aad deegaanadii adigana laga soo doortay inkastoo aad xilibaanimadii aad ku soo bixin haddana meeshii lagaaga codayey ee dadku ay safafka dhaadheer kaaga galeen siyaasina aad u tahay deegaanka shidaal baa laga helay shidaal laga helay hadalayn badan baa taagan oo odayaal deegaanka ka soo jeeda qaar burca ku hadleen qaarna deegaanka ku hadleen ayaa siyaabo kala duwan uga soo horjeestay shidaalka la helay shidaalka la helay horta meemka la helay marka hore mise mar hore horta ceelka shidaalka ceel iminka cusub oo la helay maaha waa ceelkii 2019 bilowgiisii madaxweyne Siilaanyo uu xarig ka jaray dhexdhigiisa weeyaan waxa weeye waa ceel in badan muddo 10 sano ku dhawaada sirfeygiisa la waday oo markaa dhacay kala duwan laga hubinay weeyaan marka ceelku waa ceel in badan ay hawshu soo socotay waxa markaa jecelahay inaan horta halkan aan iyaga aan ka xuso inaan u mahad celiyo ee wasaaradda arrimaha macdanta iyo tamarta iyo shirkadaha baarayay ee muddo 10 sano ku dhawaadka ka shaqeynaya degmada iyo deegaan ka shaqeynaya inaan aad iyo aad ugu mahad celiyo waxaa kale iyagana aan aad ugu mahad celinayaa dadka deegaanka iyo odayaasha iyo waxgaradka iyo salaadiinta iyo gudoomiyaasha xaafad degmo reeraha oo iyaguna si qurux badan muddo 10 sano ah ula shaqeynaya waxaan runtii halkan ka cadaynaya bulshada reer Soomaaliland iyo bulshada iyo maalgashadayaasha shidaalka waxaan u cadaynayaa inaanay jirin wax khilaaf ah iyo wax amni darro ah oo ka jirta deegaanka Sheekh Nooqday oo aan wax alaa wax dhiba oo ka jira iminka oo buuqo ka soo yeelayo amni darro abuuraya inaanay jirin bal u cadaynaya laakiinse waxa buuqa dhalinaya uu yahay waxyaa meelo kale ka imanaya maxaadu markaad leedahay buuqan jiraa maaha buuq shidaalka la isku haysto dadkan deegaanka iyo odayaasha ay cabanaya maxay diideen ka cabanayaan waxay ka cabanayaan oo jira meesha jira waxa weeye waxa weeye waxa jira wixii laas caanood ka dhacay wax u eeg baa deegaanka iminka laga bilaabo ku socda waxaa jiray dadka deegaanka ee 10 sano ku dhawaadka ka shaqeynaya xaaladda meesha ka jirta ee wasaaradda iyo la shaqeynayay maxaa shirkadaha baaraya shidaalka ayaad moodaa iminka in dad kale oo meel kale ka yimi doona inay ku dul maamushaan dadkii deegaanka deegaankii meesha wixii laga helay tay dadku ka cabanayaan deegaanka ka cabanayaana waa qodobka weeyaan lase arrin shidaal la soo saaro ay cabashka taagan tahay maaha in la maal geliyo oo maxaa sheegaayay wixii intaa lagu tabcayay lasoo saaro ay markaa soo bixiyaan deegaan kama cabanayaan lase waxay ka cabanayaan gacmo dusha kaga imanaya gacmahaas oo la doonayo in lagu dul maamusho dadkii deegaanka
وحي طبعاً كاس سنة سعوتي شقة أدم تقول عايزه المان ترى دور مكلا جاري قنتي جودي اللي قدر ما وشوا تاسي مكلا كعبنا يديها مرك الله ده حيان والله قدر ما عمرنا يدت كي ديجانك إن سير لو قدر ما عمرنا يا دوت واحد ولا لاس عانا ودوح كدا عيون هو صعنا قرا دق ولا كلا كيمي دق ما لاس عانا ودبيش دب السلة ما أنت ردت كخل خلك السمينة يي الدجان كشيء الحوت كسمينة يا تجمد الدع عنا قاله والدجان كيجي وكل النور عديني وكون الدجرين وحرن تيري وحوي وحوي وحدن تيري وياه حدي إذا كان الله يسوع إلا جرى حلا يو واحد إن سياسيين ترى عنا وأنا كوك الناي يكون حكومة كوتشي يكون حسبي كوتشي ربع إلا جرى دي الجرى يو لكن إذا نمن سرار كي كي ما حش السنة بري يصول أيات دوا ذا كورا إن أي خلخل جليان ويحب رما سمالان لما بشار سمالان كردو دوني أي كنا لون الساعي إن شدال ما تسمالان لغا سو سارو أو لهلو وح أمد دقالو والأوكيانا أمد رير سمالان دو أي كفا إيدستان كوا ساخل خلقلية وزارة دا وح سو سارتي ورقد أي أقو باغا سو إن حليبان نضا ديغان نضا قوبال نضا باريغا كسو تشيدا أي كغسو قيب قران مناسبة دا فريتانكا شدالك لغو دا فريو مركام واحد يدنتين حلتانك حلبان هذا الحري اللي هو يرين مناسبة دعسي كجاه الله أردت ديجاني دي كسوة كذا نشد على كذا قوي هرت وحياة خلق قليل وحكم إذا ماشن بوق لأن وحكم إذا دود السبال لنا المودي إن كف الشلان تي أرميه أما ويجي وحلو ما ملاي أو ويدنو لس عناد ما هم كي قبل كي وسر ده ما بدو وحكف الشلمين إن كان ترولا أنا حالة دعي وحكي غبتان وحلي حارق بنتي كتومتا وحمانت بوق دليل وورقدي أخري أيوك بالعمت كان حوارك رفوضة واحد سمينا يابا حكومة ده مدة إن قيم كتاع تاسو يكب بالعمتي ورقدي حل بعنا دي بري قبل بري لقد دورت كسوت شيء ده ويا نو ولا بس سبوا أكيا وألك دوا كلا دوا شاد عضي قدومي علي سقو هذا الكيس سي وتوحى وإذا مو شيء دي سياسي محمد عاشي أو شيء إن ديجان كشدار كلا جه لا يحد ودنا جارك اللي إسلامك أنا وسقو دبده كري حيو حلي بعنا كترسن قلا وكيل هذا سومالي لان سياسيين دن جارك له والسومالي لان خيرات كده إنه حقولن كقاطان إنه دلالان كم ماي أو إن بدننا كهولنا كتيبا مدة شانس إنك فايدستين سياسيين تعلق هاي وحي كم بين إنه قاطان إن برش السومالي لان وحي لهاي قاطان ودلالهان قاطان وكوي كوال حلي بعنا وترنا سو كوي وحوي ونمك حلي بعنا وحوي وسياسيين سياسة كدبلا كوالن نمك المساكين تحلي بعنا وكان اللي بعندا والله كل شقي سنة يا تورس بين نقطة يا كل شقي سنة شقده ذي بالجبال أو شقده قرن كان وفد يا عيد إن حرر طيال سود تيان أو شيدال كان كنترول يد ديان كوه حزة شيء جيا أو شيء جيا بشر رأس مالنا سووا قبل سنة سووا قبل كوه حكول شيء جيا أو دت ك اللي يروح كلين شيء جيا لما كان حير كنوع عاس إن السمايات أي واحد كل مشغول سي إن أش شقي تورس النقطة سياسيين قارو دن قارل بكرة سياسيين تد والله قرن يا وأنا كي تضرب السنة السماء حزب كل مين معمول أيه ده بدك كري حياة على قدومي على قدومي واحد أيضا يصيح اللي بناضه يبي سو واحد شكتي إلا كوش قيسنا يو يا كوش قيسنا يا قف كان الله تضرب السنة ضلك معمول يو كوش قيسنا يا اللي بناضه وأجي بالبشرة وعدي شد والله صوتها شد وقت هاي مرك الله بعدنا وان عضينا يا سوى السياسة كل ما بي والسياسة اللي بده يكون يطير طول مك عيلك اللي قدر هنا خل كان أبوري ويا وعير ما أنت وصوب إله نكي ما أنت من حتويد الفردية أبوك كعيد يعني هذا ماذا حيسو قرينه أيام ما أنت روح فديه ما كان برور تورجي كوي وين حشوية تقرا صدق ما كان حلو كان محمد حشوة تري تدبسنا نروح فديه يعني حكومة ده حلش غني سيلانيو روحانو قاضنا يا حق وقال أبو قاضنا يا واب سياسي مدح بنان وهذا كلام ده أو أورك كه قدومية كه ما حد ولا ذي دلال أبوك دوني يا رنت شدارك محمد حشوة ده بدك تشوف وحنو لا يا هاي وح اللي بعنا ذا ماشى مريعة أو دم بايسو أديه كن لا صعنا وسياسي أربولي هاي بقوا حوي وحن أردن أيد دبده كل سؤال بقولي بقوا حوله أنا ما دام أنا قد ديان كأنا هاي أو أنت كي ديان كسياسي تكون متري أنا هاي وتمر كهرباء وحن بشر وعدينا هنا إذا ديان خرط وحبوق أنا كتير أنا سود وين أنا إني على كشتر كا سلوقة فايدة ما أدري هالسماع لا وحن تقرنه سلوقة ولا فايدة سو إن الصو صار أنا ديارنا هاي قام فرق سود وين نمان كان قبل هذا كرك كي يميح اللي معنا ده دبده لقى وضنا سواح ما أورا الوضيين ينناق وضن خام بينه يدبر الله جوا ده محلاه يعني وبهاشني هل كا كم أحبكم متجرع إسكجرتوا تذكر بشر السمال اللي عنا واحد كسر يسوي اللي دين دورتنا قبطان
وحير كي شدار كان نبتلك زلقوما ملوي بقى قلها الدحية إلا ولو بقى إلا عصيحيو ولو بقى إلا صوصارو تاسر اللغة فرديا لسمان تلوغة مفردين إن لي سسبيرا إنت لقورة ورق كده دوا إنت لقو قرقاب قبيلة سلو أبابلو حقرنا يا فرت ماشى مرة سنة فرتين عشان هاي قاب قبائل سبح لون معمولة يا لون أبابلة يا تبدنا مثلا دوني برشيد الجول دقني دقني ديان كدقني إن لقى دجال الدوري لقو بشكري كحول لا نهاي لما خلت باتشرا محمد خذ واحد هو وخلت حق الدوادة كصعدة كحولنا مسبي حوا حلا يا واحد شراء لقو برت الحكومة كل ميك يدم بي مركز سود درج سود واتو إن للسمايو مشروع ورابة وتاجة أمد لمن تيلا أو كيو بدهم يريد بين اللي دجموين كي ديجانكا أو بيلقي قدر أيوه أو عن وحكة صباحين. سوكر ريج صباحين. هدي كن لم يجي كبر يو هرة ريج بيا بنت هدي لم يجي هنا بالشدة نحسوجين تهلا قد أيوه كنت هلاش هدي ويا مشروع رسمي أو لدوني وحلاقي قارنة مدحونه مشروع عن هو الشيلالكو دارك لقيها قارنة وبروري قارنة الكومري. كما دور ان عيالك شيدالك خودي انو نوقدو في سومالان برشيده بربورينايي كدغاي قيب سري قيب هوسه كدغاي من مدخاي سوغريا كابوريه كوفريك ديغانا سبيني ما دورينو وحان دوينا ميد وحان تقرن لوغو ودا فايدهسو انو نوقدو او ديغانكو حقي سو او هلو ددكا سومالان انو وحي حق لها او كهلو قرنكو كا فايدهستا ايان دورينا كما دخونا وحان لايا هاوشن وحوي وينات عدي كاب وقرنية نحن وقرنية دجاج عدي تتو قرنية سياسيين تكسر شذنا وقرنية وحن ومربى نيرو مسكينه وسيرو عن وين حبا عن قوم لا هوش اللي غم مدينة يه أنا هو تمفهمي أنا هو مفهمي واحد دتك دجاج عن كهلك لقى الله مربى اللي بعد عن دجاج زوج شذني ليش لو جوسه قرينا أنا هو مفهمي وحن حفلتي يده فركي لبدك يتدوي تمنكي لو السماي حد برتن كده ما أنت اللي هرجيس أدب لو جوسه وين يانا أنا هو مفهمي مرقوا واحد لي نين هلاب حنو واحد قصنا يا اللي موده واحد لا يسارد يسيرك يمد حونا واحد شو كذينا يا إن أي حوشة أي كبر إيران وأنا مشروع عن نقد أي كده قال مشروع جوي سو نقد على الله شقيه أنا منو قد قال ديار بانون هاي سياسي هان ديار بانون هاي المشروع عن نقد مشروع جوي سو نقد قلت له والله قلت بيوحوي إن نمن كان نيك سياسي هاي دبلك وين حاش ودبلك هون اللي بعنا ده أو أبا بلوي واحد لنا هاي ورينا حاشو والواحد ما ربنا كسب إنسان أمي، وحلي هذا الوير وقود مر، وحولنا ورمانتا، ده سكود ديجانا ولا هي وده اللي يجي، إن مدح اللي سوق اليوم ولا على آه، إن كفر ده حلقة أبوره مقرح بدنا، وحولنا حد، حد وديجانا ترانا يسوع، ده كده ديجانا الجرايو، حلي معنا ده بدك ودانا وح أي ديجانا كويه مجد، وحمرك علينا هاي، سكر كود جوليستو، هل كان وحبك مجرانة؟ وهاي كأضيع معه لنا أضيع تنمى لقى الدنيا ما أنت محمد تعال عبد الهريال تي في هرجيسه.